الله اكبر الله اكبر دیرے مکیے کو فدیاں مستورا نکل کے بالا کو جگا کے اجن جاگو علی اذان چروندا پیا مرحبا سلام اینا ہتھاں جڑے ماتم واسطے اٹھ گئے بسم اللہ بسم اللہ بسم اللہ میری نوکری ہے میں نوکر بابا جی او جڑے ہاتھ سر تے مرن دے پایو میرا بہن سنائے جاگو بابا جی میری نوکری جڑے ہے کرے نے پایو ایک وہن دی اجازت دی وائے رمن والے اللہ دار مک گئی اللہ بابا جی اشارہ ہے سیدو دعا فرمائے اذان مکیے بابا جی سرکار دیاں مٹی تے جھڑ پیاں علی نماز شروع کیتی ہے جدا میں صرف پڑا پورے ملک وچ منت کرے نا جتنا ہو سکے ماتم کرائے چونکہ جدا ضرب لگی ہے علی دیاں دھیاں چہرے تے ماتم کیتا ہے آزادار مولا نماز شروع کیتی ہے ظالم تلوار گھر کے مسجد دے اندر داخل جڑے ہے کر سکدے ہو آزادار میرے مولا نے سر رکھیا ہے ظالم نو ہتھ لال در ماریے ضرب دا لگنا ہا مسجد دروازے ٹکراون لگا ہے زمین ہل گئی ہے آسمان خران الہی مجلس اللہ قبول فرمائے